ئەمدى ئاكادېمىيەمىزنىڭ رەئىسى ئابلەت تۇراننى ئاكادېمىيەمىزنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتۈشكە تەكلىپ قىلىمىز. مەن ئاكادېمىيەنى تونۇشتۇرۇشتىن بۇرۇن بىر ئىشنى دەپ ئۆتمەكچى. ھازىر مۇشۇ يەردە ئولتۇرغان ئوقۇغۇچىلارنىڭ ئارىسىدا ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ، ھەم ئۇيغۇر ئاكادېمىيەسى ناھايىتى كەمبەغەل بىر جەمئىيەت. شۇنداق بولسىمۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ئوقۇغۇچىلارغا مۇكاپات تارقاتقانلىقىنى بىلىدىغانلار قانچىلىك؟ بەك ئازكەنغۇ. ھە، شۇنى يەتكۈزۈپ قوياي. قايسى؟ ھە، شۇ. ئامېرىكىدىكى بىر دوختۇر، رەھىمە دولان ئىسىملىك، بەلكىم تونۇيدىغانلار بولۇشى مۇمكىن. نەچچە يىلنىڭ ئالدىدىن تارتىپ ئامېرىكىدىكى ئوقۇغۇچىلارغا، يەنى ئۆزىنىڭ يانچۇقىدىن، بىرەر جەمئىيەت ۋە ھۆكۈمەت ئورگانلىرىدىن ياردەم ئېلىپ ئەمەس، ئۆزىنىڭكى مائاشىدىن ھەر يىلى تەخمىنەن 20 مىڭ دوللار ئەتراپىدا پۇل چىقىرىپ، ئامېرىكىدىكى ئوقۇغۇچىلارغا مۇكاپات بېرىپ كەلگەنىكەن. بۇ يىل يازدا تۈركىيەگە كەلدى ۋە ئۆزىنىڭ پىلانى بويىچە بۇندىن كېيىن مۇكاپاتنى تۈركىيەدىكى ئوقۇغۇچىلارغا بېرىشنى قارار قىپتۇ. بىز كۆرۈشۈپ، پاراڭلىشىپ، ئەڭ ئاخىرى بىزگە ئىشەندى ۋە 10 مىڭ دوللار پۇلنى، 10 مىڭ دوللار پۇلنى تۈركىيەدىكى ياخشى ئوقۇغان، ئەخلاقلىق ۋە ئوقۇشتا قىيىنچىلىقى بار، تۇرمۇشتا قىيىنچىلىقى بار ئوقۇغۇچىلارغا ياردەم قىلىشىمىز ئۈچۈن بىزگە بەردى. بىز شۇ بويىچە ئۇقتۇرۇش چىقاردۇق ۋە ناھايىتى ياخشى ئوقۇغۇچىلار ئىلتىماس قىلىپ، بىز ئۇنىڭ ئىچىدىن تاللاپ، ئالتە ئوقۇغۇچىغا، دوكتور ئوقۇغۇچىلارغا ئايلىق 400 لىرا، ماگىستىر ئوقۇغۇچىلارغا 300 لىرادىن، ئالتە ئوقۇغۇچىلارغا 9-ئايدىن باشلاپ ھېساباتىغا كىرگۈزۈپ بەردۇق. بۇنىڭدىن خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. بۇندىن كېيىنمۇ رەھىمە دولان بىزگە 5 يىللىق، ھازىرچە 5 يىللىق ۋەدە بەردى ۋە 5 يىللىق پۇلنى ئايرىم ئاجرىتىپ قويغانلىقىنى، ئۇنىڭغا ھەر قانداق ئەھۋال ئاستىدا قول تەگكۈزمەيدىغانلىقىنى ئېيتىپ ئۆتتى. مۇشۇ مۇناسىۋەت بىلەن گەرچە رەھىمە دولان بۇ يەردە بولمىغان بولسىمۇ، بىزنىڭكى قىزغىن ئالقىشى بىلەن رەھىمە دولانغا تەشەككۈر ئېيتىشنى ئۈمىد قىلىمەن. رەھىمە دولاننىڭكى يولدىشى بىلەن كۆرۈشتۇق. خىمىيە تەتقىقات قىلىدىغان ناھايىتى ئوقۇمۇشلۇق بىر زىيالىي ئىكەن. رەھىمە دولانغا دەپتۇ. ئۇلار رەھىمە دولاننىڭ ئۆزىنىڭ دەپ بېرىشىچە ئۇنچە بايمۇ ئەمەسكەن، ھە؟ بايمۇ ئەمەسكەن. يولدىشى دەپتۇ، سەن ياخشى ماشىنا ئالامسەن، يا بولمىسا ئوقۇغۇچىلارغا مۇكاپات بېرەمسەن؟ ئەگەر ئوقۇغۇچىلارغا مۇكاپات بەرسەڭ، ماشىنىنى ئېلىپ بەرمەيمەن. ئەگەر ئوقۇغۇچىلارغا مۇكاپات بەرمەيمەن دېسەڭ، ماشىنا ئېلىپ بېرەي دەپتىكەندۇق. رەھىمە دولان، مەن ماشىنا ئالماي، ئوقۇغۇچىلارغا مۇكاپات بېرەي دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇ 10 مىڭ دوللار پۇلنى ھازىر ئوقۇغۇچىلار ئۆزىنىڭكى تۇرمۇشىغا ئىشلىتىۋاتىدۇ. شۇ ئوقۇغۇچىلارنىڭكى شۇ ئاز بولسىمۇ شۇ پۇل ئارقىلىق ئوقۇشنى داۋاملاشتۇرۇپ، كەلگۈسىدە مىللىتىمىز ئۈچۈن ياراملىق خادىملاردىن بولۇپ چىقىشىنى ئۈمىد قىلىمەن. ئەسلىدە ئۇيغۇر ئاكادېمىيەسىنى تونۇشتۇرۇش بىزنىڭ پروگرامما بويىچە كەچتە يەنە بىز يىغىلىمىز، ھەر قايسى، دۇنيانىڭ ھەر قايسى يېرىدىن كەلگەن مېھمانلار بىلەن. شۇلارغا تونۇشتۇرۇشنى ئويلىغان ئىدۇق. پىلاننى ئۆزگەرتىپ، ھەممىڭلارغا، گەرچە ئارىمىزدا ئىش يەردە ئولتۇرغانلارنىڭ ھەممىسى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ھەيئەت ئەزاسى بولمىسىمۇ، ئەمەلىيەتتە ئۇيغۇر ئاكادېمىيەسى ھەممىمىزنىڭ، ھەممىڭلار ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئەزاسى. شۇڭا سىلەرنىڭ ئالدىڭلاردا ئۇيغۇر ئاكادېمىيەسىنى، يەنى ئۆزۈڭلارنىڭكى ئاكادېمىيەسىنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتۈشنى مۇۋاپىق كۆردۈم. خەۋىرىڭلار بولۇپ قالسۇن، ئۇيغۇر ئاكادېمىيەسى قانداق جەمئىيەت؟ ئىشلىمەيدىغۇ. يا، مەيەردىن. ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ قۇرۇلۇشىغا، قۇرۇلۇش ۋە خاراكتېرى توغرۇلۇق توختىلىپ ئۆتسەك، ئۇيغۇر ئاكادېمىيەسى 2009-يىلى 9-ئاينىڭ 9-كۈنى ئىستانبۇلدا، يەنى توققۇز ئۇيغۇر زىيالىيسى تەرىپىدىن قۇرۇلغان بىر جەمئىيەت بولۇپ، 2010-يىلى 1-ئايدىن تارتىپ رەسمىي ئىشخانا تۇتۇپ، تور بەتلىرىنى ئېچىپ، ھازىرغا قەدەر پائالىيەت ئېلىپ بارماقتا. مەن 2010-يىلى 1-ئايدا كەلگەن تۈركىيەگە، شۇنىڭدىن بېرى ئاكادېمىيەسىنىڭ ئىچىدە ئۆزۈمنىڭ بىر كىشىلىك رولۇمنى جارى قىلدۇرۇۋاتىمەن. ھازىرقى ئىشخانىسى چاپادا، يەنى ئادرېسىنى دەپ ئۆتسەك، شەھرىمىنى دەپ ئۆتسەك، شەھرىمىنى مەھەللىسى، بۆرەكچى ۋەلى كوچىسى، 38-نومۇر. تېلېفونى بار، فاكسلىرى بار، تور بەت ئادرېسى بار. ۋاقتىڭلار چىققاندا كىرىپ قاراپ باقساڭلار بولىدۇ. ئەمدى ئاكادېمىيەنىڭكى ئىقتىسادىي ئەھۋالىغا كەلسەك، ئىقتىسادىي كىرىم مەنبەسى ئاساسەن دېگۈدەك ئەزالارنىڭكى بەدەل پۇلى بىلەن ماڭىدۇ ۋە بىر قىسىم ئەھۋاللاردا خالىسانە ياردەملەر بولۇپمۇ، مۇشۇنىڭغا ئوخشاش خەلقئارالىق يىغىن ۋە باشقا يىغىنلار بولىدىغان چاغدا، چۈنكى ئۆزۈڭلار بىلىسىلەر، بۇنىڭغا ئوخشاش يىغىنلارغا ناھايىتى جىق ئىقتىساد كېتىدۇ. بۇنى ئاكادېمىيە ئۆزى چىقىرىپ قىلىشى مۇمكىن ئەمەس. شۇڭا بۇنداق چاغدا ھەر قايسى پىداكار، مىللەتسۆيەر قېرىنداشلىرىمىزنىڭ ياردىمىگە تايىنىمىز. مەن مۇشۇ يەردە شۇلارغا، گەرچە ئىسمىنى ئېيتىپ ئۆتمىسەممۇ، شۇلارغا ئالاھىدە رەھمىتىمنى بىلدۈرىمەن. ئانىڭ كەينىدىن ئاكادېمىيەنىڭكى سايلام ئەھۋالىغا كەلسەك، ھەر 3 يىلدا بىر قېتىم ئومۇمىي سايلام ئېلىپ بېرىلىدۇ. تۇنجى سايلام 2010-يىلى 5-ئاينىڭ 8-كۈنى ئېلىپ بېرىلغان ۋە ئىككىنچى قېتىملىق سايلام 2012-يىلى 10-ئاينىڭ 28-كۈنى ئېلىپ بېرىلدى. ھازىرغا قەدەر ئىككى قېتىم بولدى. 2015-يىلى ئۈچىنچى قېتىملىق سايلام ئېلىپ بېرىلىدۇ. مۇشۇ ئارىمىزدا، مۇشۇ يەردە ئولتۇرغان بارلىق قېرىنداشلارنىڭكى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ئىچىگە كىرىپ، ئەزا بولۇپ، ھەيئەت بولۇپ، مۇشۇ سايلامغا ئاكتىپلىق بىلەن قاتنىشىشىنى ئۈمىد قىلىمەن. ئەمدى قۇرغۇچى ھەيئەتلىرى تەشكىل قۇرۇلمىسىغا كەلسەك، ئۇيغۇر ئاكادېمىيەسى قۇرۇلغان چاغدا جەمئىي توققۇز ھەيئەتتىن تەشكىل تاپقان. سايلام ئېلىپ بېرىلىپ بولغۇچە، يەنى 2009-يىلى 9-ئايدا قۇرۇلغاندىن تارتىپ، 2010-يىلى 5-ئايدا سايلام ئېلىپ بېرىلغىچە، باياتىن بىزگە تۈركىيەنىڭ تاشقى سىياسىتى توغرۇلۇق دوكلات سۇنغان ئابدۇلھەمىد قاراخان قېرىندىشىمىز رەئىس بولغان. بىر ئورنىڭىزدىن تۇرسىڭىز، ئابدۇلھەمىد. يەنە ياخشىراق كۆرۈۋالسا. شۇ چاغدا مەن ھەممىسىنى ئۆز كۆزۈم بىلەن كۆرگەن، جىق جاپا تارتقانتىڭىز. كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاندىن كەينىدىن 2010-يىلى 5-ئايدىكى سايلام ئارقىلىق ھازىرقى ئېگەي ئۇنىۋېرسىتېتىنىڭكى پروفېسسورى دوكتور ئالىمجان ئىنايەت رەئىس بولغان ۋە ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن 2011-يىلى 10-ئايدا ئۆز ۋەزىپىسىدىن ئىستېپا بەرگەن ۋە شۇ 2010-يىلدىكى 5-ئايدىكى سايلامدا ئابلىمىت قاراخان قېرىندىشىمىز مۇئاۋىن رەئىس بولۇپ ئۆز ۋەزىپىسىنى ئادا قىلغان ۋە 2012-يىلى 6-ئايدا خىزمەت مۇناسىۋىتى بىلەن ۋەزىپىسىدىن ئىستېپا بەرگەن. ئىككىنچى قېتىملىق سايلامدا، يەنى 2012-يىلى، سايلام 2012-يىلى 10-ئايدا بولغان بولدى، ئەمما ئابلىمىت قاراخاننىڭ خىزمەت مۇناسىۋىتى سەۋەبى بىلەن ئىستېپا بېرىشى ۋە شۇ ۋاقىتتىكى ئەھۋال بىلەن مەن 2012-يىل 6-ئايدىن تارتىپ مۇشۇ ۋەزىپىنى ئۈستۈمگە ئېلىپ كەلدىم. ئاندىن كېيىن ئاكادېمىيەنىڭ ھازىرقى مۇئاۋىن رەئىسى دوكتور ئەخمەتجان پولات. ئەخمەتجان پولات. ئەخمەتجان پولات يوقما؟ سەن بىر تۇرساڭ. بۇ قېتىممۇ، مۇشۇ قېتىملىق يىغىننىڭ ئېلىپ بېرىلىشى ئۈچۈن ناھايىتى كۆپ بولۇپ، ئارقا سەپ خىزمەت. ئەڭ ئاساسلىق، يەنى تاماق دەيمىز، بىر نەرسە سېتىۋالىدىغان، مېھمانلارنى كۈتىدىغان، ھەر كۈن دېگۈدەك، مۇشۇ بىر ھەپتە ھەر كۈن دېگۈدەك ئۆيىگە سائەت 1، 2 بىلەن قايتىۋاتىدۇ. ئاخشاممۇ سائەت 12:30 بولغان چاغدا ئايالى، مېنىڭ ئايالىم تېلېفون قىپتىكەن، ئەخمەتجان تېخى كەلمىدى دەپ. ئاندىن كەينىدىن ئاكادېمىيە قۇرۇلغان ۋاقىتتا دائىمىي ھەيئەت 24 بولغان. ئۇنىڭ كەينىدىن 24 بەك جىقكەن دەپ، ئۇنى ئىككىنچى قېتىملىق سايلامدا 16گە قىسقارتتۇق. بەش دائىمىي ھەيئەت، بەش زاپاس ھەيئەت، ئۈچ رەسمىي نازارەت ھەيئىتى ۋە زاپاس نازارەت ھەيئىتى بولۇپ 16 ھەيئىتى بار. ئاندىن پەخرىي رەئىسىگە كەلسەك، ئاكادېمىيەنىڭكى، يەنى پەخرىي رەئىسى، يەنى ئاكادېمىيە قۇرۇش پىلانى ئوتتۇرىغا چىققاندىن تارتىپ تا قۇرۇلغۇچە ۋە 2013-يىل 10-ئايغىچە دوكتور ئەركىن سىدىق پەخرىي رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتەپ كەلگەن ۋە ھەر يىلدىكى يىغىنغا ئىزچىل قاتنىشىپ كەلگەن. بۇ يىل ئەمدى ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن كېلەلمەي قالدى. لېكىن خېتىدە، ئەركىن ئاكام خېتىدە، كېلەر يىلدىن باشلاپ بۇ يىغىندىن ھەرگىز قالمايمەن دېگەن گەپنى يازدى. بىز شۇ ۋەدىسىگە ئىشىنىمىز. ئەركىن ئاكا، ئەمدى چوقۇم شۇ ۋەدىڭىزنى ئەمەلگە ئاشۇرۇڭ. ئاندىن بەلكىم كۆپ قىسىم قېرىنداشلىرىمىزنىڭ خەۋىرى بولغان بولۇشى مۇمكىن، چۈنكى دوكتور شۆھرەت مۇتەللىپ ئەمدى ھەممىمىزنىڭ خەۋىرى بولغىنىدەك، دۇنياغا تونۇلغان داڭلىق ئالىمىمىز. شۇڭا ئۇنىڭ مۇناسىۋەتلىك ھەر بىر ۋەقەدىن چوقۇم خەۋەر تاپتۇق ئويلايمىز. 10-ئايدا دوكتور شۆھرەت مۇتەللىپ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ پەخرىي رەئىسى بولدى. بۇ قېتىم ئۆزى كېلەلمىگەن بولسىمۇ، ئەتىگە ئاڭلىغاندەك تەبرىك خېتىنى ئەۋەتتى. ئەمدى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ قۇرۇلغاندىن بۇيان ھازىرغىچە ئىشلىگەن خىزمەتلەرنى قىسقىچە دەپ ئۆتسەم، يەنى تۈركىيەگە ئوقۇغۇچىلارنىڭ كېلىپ ئوقۇشىغا ئاكادېمىيەنىڭ ئەڭ دەسلەپتە قۇرۇلۇشتىكى سەۋەب، مەقسەت ۋە كونكرېت قىلغان ئىشلىرىنىڭ بىرسى ياخشى ئوقۇغان ئوقۇغۇچىلارنىڭكى تۈركىيەگە كېلىشىگە ۋاسىتە بولۇش، يول ئېچىپ بېرىش. مۇشۇ بولغان ۋە شۇ ۋاسىتە ئارقىلىق جەمئىي 110 نەپەر ئوقۇغۇچىنىڭكى كېلىشىگە ياردەم قىلغان. يەنى ئەڭ ياخشى ئوقۇغۇچىلار كەلگەن ۋە ناھايىتى ياخشى ئۇنىۋېرسىتېتتا ئوقۇپ، پۈتتۈرگەندىن كېيىن ھازىر ناھايىتى ياخشى ئىشلەۋاتىدۇ. ئارىمىزدىمۇ شۇ ئوقۇغۇچىلاردىن خېلى كۆپ بار. ئاندىن كەينىدىن جەمئىي 12 قارار تۈركچە، ئۈچ قارار ئىنگلىزچە، بىر قارار ئۇيغۇرچە كۇرس ئېچىلغان. مەن ئۆزەممۇ كېلىپ 2 ئاي ئاكادېمىيەنىڭكى بەشىنچى قارارمۇ، ئالتىنچى قارار. ئاكادېمىيەنىڭ كۇرسىدا 2 ئاي تۈركچە ئوقۇدۇم ۋە ئاندىن كېيىن 1 ئاي رەسمىي كۇرس ئوقۇدۇم. ئاندىن خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنى، بۇ قېتىمقىسى ئالتىنچى قېتىملىقى. دوكتور، ماگىستىر ئوقۇغۇچىلار ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئادەتتە بۇ يىغىن شۇ 12-ئاينىڭ ئاخىرلىرىدا ئېلىپ بېرىلىدۇ. بۇ يەردە ئولتۇرغان ئوقۇغۇچىلارنىڭ خەۋىرى بولۇپ قالسۇن. مۇشۇ يىلمۇ ئوخشاشلا 12-ئاينىڭ ئاخىرلىرىدا بەشىنچى قېتىملىق دوكتور، ماگىستىر ئوقۇغۇچىلار ئىلمىي مۇھاكىمە يىغىنى بولىدۇ. ئاكتىپلىق بىلەن قاتناشساڭلار. ئاندىن كەينىدىن ھەر يىل بىر قېتىم ئانا تىلنى خاتىرىلەش ئىلمىي مۇھاكىمە يىغىنى بولىدۇ ۋە ئالدىمىزدىكى يىل 2-ئايدا بۇنىڭ بەشىنچى قېتىملىقى ئېلىپ بېرىلماقچى. مەخسۇس ئىلمىي دوكلات توققۇز قېتىم. ئۇندىن كېيىن ئىستانبۇل تۇنجى قېتىملىق كەڭ كۆلەملىك نورۇز تەبرىكلەش پائالىيىتى بولغان. بىردەمدىن كېيىن بۇلارنىڭ رەسىملىرىنى كۆرسىتىمەن مەن سىلەرگە. بۇنى يېزىۋالغان گەپ ئەمەس. ھەممىسى ئەمەلىيەتتە بولغان ئىشلار، رەسىملەرنى كۆرىسىلەر. بىزنىڭ بىلىشىمىزگە قارىغان چاغدا، ئىستانبۇلدا، يەنى ئۇيغۇرلار كېلىپ تۈركىيەگە ئولتۇراقلاشقىلى خېلى ئۇزۇن بولغان بولسىمۇ، ئەمدى ئۇيغۇرلارنىڭكى ئەڭ كونا بايراملىرىدىن، ئادەتلىرىدىن بىرى بولغان نورۇز ئەمدى تەبرىكلەنمەي كەلگەن. شۇ بىز 2010-يىلى تۇنجى قېتىم نورۇز تەبرىكلەش پائالىيىتى قىلدۇق. ئۇ پائالىيەتكە تەخمىنەن 250تىن 300دەك كىشى قاتناشقان. ئۇ پائالىيەتمۇ ناھايىتى جىق تەييارلىق بىلەن شۇنداق ياخشى بولغان. ئاندىن كېيىن بىز ئەمدى ئۇيغۇر ئاكادېمىيەسىنى ۋە ئۇيغۇرلارنى تونۇشتۇرۇش ئۈچۈن ھۆكۈمەتنىڭ ھەر خىل ئورۇنلىرىغا زىيارەتكە باردۇق. تەخمىنەن 45 قېتىم. يىللىق خۇلاسە ۋە تەبرىكلەش يىغىنلىرى دېگەندەك. يەنە باشقا پائالىيەتلىرىمۇ بار. يەنە بىرسى ئاكادېمىيەنىڭكى قىلغان مۇھىم خىزمەتلىرىدىن بىرى ئاكادېمىيەنىڭ تور بېتى. مۇشۇ تور بەت ئارقىلىق ۋەتەندىكى ھەر قايسى ئىلىمسۆيەر ئوقۇغۇچىلارغا نۇرغۇن ئىلھام بەرگەن، ئۈمىد بەرگەن. بۇندىن كېيىنمۇ ئاكادېمىيەنىڭ تور بېتىنىڭكى مۇشۇ ئارقىلىق ئۆز خىزمىتىنى جارى قىلدۇرۇشىغا كۈچىمىزنىڭ يېتىشىچە تىرىشىمىز. ئەمدى قىسقىچە ئەزالىق شەرتىنى دەپ ئۆتسەم، ئاكادېمىيەنىڭ ئەمدى ئەزاسى بولۇش ئۈچۈن ئالىي مەكتەپ بىلىمى سەۋىيەسىگە ئىگە، يەنى ئوقۇۋاتقان بولسىمۇ بولىدۇ ۋە ياكى ئالىي مەكتەپتە ئوقۇمىغان بولسىمۇ، مەلۇم ساھەدە ئۆزىنىڭ تىرىشچانلىقى بىلەن كۆزگە كۆرۈنەرلىك نەتىجە قازانغان ئىلغار پىكىرلىك زىيالىيلار بولۇشى كېرەك. ئەزالىق بەدىلى دەپ يېزىپ قويدۇق. تۈركىيەدە ئىشلەۋاتقانلار 30 لىرا، ئوقۇغۇچىلار 10 لىرا. ئەلۋەتتە، يەنە ئۆزىنىڭ ئەھۋالىغا قارىتا يەنە ھەر خىل ئەھۋاللار بولىدۇ. ئەمدى مۇشۇ باياتىن دەپ ئۆتكەن نەتىجىلەرنىڭ قىسقىچە رەسىمىنى كۆرۈپ ئۆتسەك، بۇ ئەمدى ئاكادېمىيەنىڭ 2010-يىلى 1-ئاينىڭ 1-كۈنى رەسمىي لىنت كېسىپ قۇرۇلغان چاغدىكى كۆرۈنۈشى. تۇنجى ئومۇمىي سايلام، ھەممىڭلار بەلكىم تونۇغان بولۇشىڭلار مۇمكىن. ئۇ ياقتا ئولتۇرغان قېرىندىشىمىز بۈگۈنكى رىياسەتچى خالمۇرات. ئۇ مەغپىرەت ھەدىمىز ئەتە ئۆزى بىر ئۇيغۇر تارىخىدىكى مەشھۇر ئايال شەخسلەر دېگەن تېمىدا دوكلات بېرىدۇ. بۇ ئاكادېمىيەنىڭ تۇنجى رەئىسى، ئەگە ئۇنىۋېرسىتېتى تۈرك دۇنياسى تەتقىقات ئىنستىتۇتى پروفېسسور دوكتور ئالىمجان ئىنايەت. ئاندىن كېيىن تۇنجى مۇئاۋىن رەئىس ۋە قۇرغۇچى رەئىس ئىستانبۇل، سىز ھازىر پۈتتۈرۈپ بولدىڭىز، ھە؟ ھە. ئىستانبۇل تېخنىك ئۇنىۋېرسىتېتى تۈرك ئاتوم فىزىكىسى دوكتور ئوقۇغۇچىسى، تۈركىيە باش مىنىستىرلىكى تاشقى تۈركلەر ۋە قېرىنداش مىللەتلەر باشقارمىسى يىراق شەرق، يەنى ئوتتۇرا ئاسىيا مۇتەخەسسىسى ئابدۇلھەمىد قاراخان. بۇ بىرىنچى قېتىملىق خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنىدا كۆرۈنۈش، 2010-يىل 5-ئايدا بولغان. بۇ ئىككىنچى قېتىملىق خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنى. دەسلەپتە بەك غەيرەت قىلىپ كېتىپ، بىر يىلدا خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئىككى قېتىم ئۆتكۈزگەن، قاراپ بېقىڭلار. بىرسى 5-ئاي، يەنە بىرسى 8-ئاي. قاراپ باقساق ئاسان ئەمەسكەن، ئۇندىن كېيىن ھەر يىل بىر قېتىم ئۆتكۈزىدىغان بولدۇق. بۇ ئۈچىنچى قېتىملىق خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنىدا كۆرۈنۈش، 2011-يىلى 6-ئايدا. بۇ تۆتىنچى قېتىملىق خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنىدا كۆرۈنۈش. تۆتىنچى قېتىملىقى مۇشۇ زالدا بولغان. 2012-يىلى. مانا، نەق مۇشۇ زالدا شۇ بىر كۆرۈنۈش. ئەمدى بۇ بەشىنچى قېتىملىق خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنى. بەشىنچى قېتىملىقى ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ ئەڭ كۆپ قاتناشقان، يەنى دوكتور ئەركىن سىدىق، شۆھرەت كام، رىشات كام، يەنى ئۇيغۇرلارنىڭ ئەڭ داڭلىق ئالىملىرى، زىيالىيلىرى قاتناشقان، تېمىلار ئەڭ كۆپ سۇنۇلغان يىغىنلارنىڭ بىرسى، ناھايىتى ياخشى ئۆتكەن. مەن ھەتتا ئۇ چاغدا تەسىرلىنىپ بىر تال شېئىر يېزىۋەتكەن. ئاڭلىمىغانلار بولسا ئاڭلاپ بېقىڭلار. ئاندىن بۇ رىياسەتچىمىز مۇستاپا ئاقسۇ. بۇ يەردە نېمىشقا بۇنى چىقىرىپ قويدۇم دېگەندە، بەشىنچى قېتىملىق يىغىنغا مۇستاپا، ئۇ ھازىر دۇبەيدە. مۇستاپا باشقا ھېچقانداق ئىشى يوق. پەقەت رىياسەتچىلىك ئۈچۈن خىزمەتتىن رۇخسەت سوراپ، 2 كۈنلۈك رىياسەتچىلىك ئۈچۈن رۇخسەت سوراپ كەلگەن ۋە رىياسەت قىلىپ بولۇپلا دەرھال قايتىپ كەتتى. شۇڭا بۇ يەرگە ئالاھىدە چىقىرىپ قويدۇم ۋە رەھمەت ئېيتىمەن. مۇ ئادەم، بۇنى تونۇيدىغانلار بارمۇ؟ ھە، مۇ يەردە بىر ئادەم تۇرىدۇ. شۇ، مەن شۇ، بەلكىم شۇ. ئاندىن كېيىن بۇ ئادەمنى بەلكىم تونۇمايدىغانلار يوق. شۇنداققۇ؟ دوكتور شۆھرەت مۇتەللىپ ئۆزىنىڭ تېمىسى سۇنۇۋاتقان ۋاقتى. مايمۇن قارىماي، شۆھرەتكەمگە قاراڭلار. بۇ دوكتور رىشات ئابباس ئاكىمىزنىڭكى تېما سۇنۇۋاتقان ۋاقتى. ۋە ئۆتكەن يىلى TRT قانىلىدىن زىيارەت قىلغان ئۇيغۇر ئاكادېمىيەسىنى، بۇ دوكتور رىشات ئابباس ئاكىمىزنى زىيارەت قىلىۋاتقان كۆرۈنۈش ۋە ئۇ كۆرۈنۈشنى، ئۇ ۋىدېئونى ئىنتايىن كۆپ، قانچە بولۇپ كەتتى ئۇقمايمەن، لېكىن بەك كۆپ ئادەم كۆرگەن ۋە ياخشى دەپ باھالىغان. ھە، بۇ قاراپ بېقىڭلار. بۇ قاراپ مەن بىر خىل بولىمەن بۇ مەنزىرىنى كۆرگەن چاغدا. شۆھرەت ئاكام يەنى ئۆزىنىڭ ئۆز قولى بىلەن تېما سۇنغانلارغا تەشەككۈر گۇۋاھنامىسى تارقىتىۋاتقان كۆرۈنۈش. بۇ يەردە بەلكىم ئارىمىزدا تونۇمايدىغانلار بولماسلىقى مۇمكىن. نەق، يەنى ئۇيغۇر تىلى ئۈچۈن پۈتۈن ئۆمرىنى ئاتىغان ۋە توختىماي تىرىشىپ كېلىۋاتقان قۇددۇس ھاپىز ئاكىمىزغا ئۆز قولى بىلەن گۇۋاھنامە بېرىۋاتقان بىر كۆرۈنۈش. ئەتە قۇددۇس ئاكامنىڭمۇ ئۆزىنىڭ تېمىسى بار. شۇنداق بولسىمۇ ئالدىن ئالا يەنى ئۇيغۇر تىلىغا كۆرسەتكەن پىداكارلىقى، تۆھپىسى، تىرىشچانلىقى ئۈچۈن بىر رەھمەت ئېيتىشنى مەن تەلەپ قىلىمەن. قىزغىن چاۋاك بىلەن رەھمەت ئېيتساق. توغرا. بۇ رىشات ئاكامنى ئەسلى بۇنى قەتئىي ئۆتكۈزۈش بولمايدۇ، رىشات ئاكا. ئۆتكەن يىلمۇ كەلگەنتىڭىز، كۆپتىن كۆپ رەھمەت. بۇ يىلمۇ بىزنى يالغۇز قويمىدىڭىز. ئاتايىتەن ھەم ئالدىراشلىقىڭىزنى بىلىمىز. ئاتايىتەن مۇشۇ يىغىن ئۈچۈن يەنە شۇنچە ئۇزاقتىن قاتنىشىپ بەردىڭىز. سىزگىمۇ كۆپتىن كۆپ تەشەككۈر. شۇڭا رىشات ئاكامغىمۇ بىر قىزغىن ئالقىش. مانا بۇ ئۆتكەن يىلى 24 ئادەم، ياپونىيەدىن سەككىز ئادەم كەلگەن. بۇ قېتىم ئەنۋەرجان ئاران بىرىڭلار كېپسىلەر. ئامېرىكا، ياپونىيە، ياۋروپا، تۈركىيە بولۇپ 24 ئادەم تېما سۇنغان ۋە تېما سۇنغانلارنىڭكى ئەمدى ئەڭ ئاخىرىدا ئۆز گۇۋاھنامىلىرىنى تۇتۇپ، خاتىرە سۈرەتكە چۈشكەن بىر كۆرۈنۈشى. ھەقىقەتەن ئاسان ئەمەس، شۇنچە ئۇزاقتىن مۇشۇ يىغىن ئۈچۈن كېلىش ۋە ئۇ تېمىلارنى شۇنچە ئالدىراشلىق مەزگىللىرىدە ئۇنى تەييارلاش ۋە ھەتتا بىز ئەمدى تېما تەييارلىغان چاغدا چوقۇم ئۇيغۇر تىلىدا بولۇشى كېرەك دەپ ناھايىتى قاتتىق تەلەپ تۇرۇۋالغان، جاھىللىق بىلەن قىلمىغانلىقى چۈشەندۈرۈپ يۈرۈپ، مەن بۈگۈن ئازراق گەپ قوشۇپ قوياي دەپ، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن قوشمىدىم. يەنى مەن ئەنۋەرجاننىڭكى تېما سۇنغان ۋاقتىدا، ئاشۇنداق بىر تېمىنى، ئىجتىمائىي پەن تەستىكى ئانىڭغا ئوخشاش بىر تېمىنى، بولۇپمۇ دوختۇرلۇق تېمىسى، تەبىئىي پەنگە ئائىت بىر تېمىنى ئۇيغۇرچە بىلەن تەييارلاپ، ئۇ دوكلات بېرىش ئانچە ئاسان ئىش ئەمەس. شۇ ئۆزۈممۇ بەزى گەپلەرنى دەل تاپالماي، قىينىلىپ كېلىپ قالدى. لېكىن شۇنداق كۈچىگەنلىكىنى مەن ھېس قىلدىم. شۇنىڭ ئۈچۈن يەنە ئەنۋەرجانغا ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. بۇ يەنە ئۆتكەن يىلى يىغىن بولغان شىشلى ئەتفال تەلىم-تەربىيە دوختۇرخانىسى. بۈگۈن يۈرەك كېسەل توغرۇلۇق ناھايىتى چۈشىنىشلىك دوكلات بەرگەن دوستىمىز تۇرغۇننىڭكى ئىشلەۋاتقان دوختۇرخانىسىدا، شۇ دوستىمىز تۇرغۇننىڭكى كۈتۈشى بىلەن ئۆتكەن يىل دوختۇرخانىنى مۇھاكىمە يىغىنى شۇ يەردە ئۆتكۈزگەن ئىدۇق. تۇرغۇنغىمۇ بەك جىق رەھمەت ئېيتىپ كەتتۇق. ھازىر يەنە بىر قېتىم رەھمەت ئېيتايلى. كېلەر يىللىرى ئەگەر بۇ زال ھەل بولماي قېلىپ قالسا، يەنە شۇ يەردە قىلارمىز. مېنىڭچە بۈگۈنكى پائالىيەتمۇ ناھايىتى ياخشى بولدى. مۇشۇنداق بىر پائالىيەتنى ئەمدى بەلكىم پەرەز قىلالىشىڭ مۇمكىن يا پەرەز قىلالماسلىقىڭ مۇمكىن. كەينىدە مىدىراپ يۈرگەن ئادەم 10غا بارىدۇ يا بارمايدۇ ئەمدى. شۇ 10 ئادەمنىڭ كۈچى بىلەنمۇ مۇنچىلىك بىر پائالىيەت بولدى. بۇ ئۆتكەن يىلقى پائالىيەتتىن بىر كۆرۈنۈش ئەمدى. مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئەگەر 10 ئادەم ئەمەس، مۇشۇ رەسىمگە چۈشكەنچىلىك 30، 40، 50، 60 ئادەم ئەگەر ھەممىسى بىر نىيەتتە ھەرىكەت قىلغان بولسا، ئۇ چاغدا بىز قانداق ئىشلارنى قىلىۋېتەتتۇق دەپ ئويلاپ، مۇشۇ رەسىمنى چىقىرىپ قويدۇم. بۇندىن كېيىن بىزنى كۆپلەپ قوللاپ-قۇۋۋەتلىگەن بولساڭلار. ئانىڭ كەينىدىن بۇ بىرىنچى قېتىملىق دوكتور ماگىستىر ئوقۇغۇچى ئىلمىي مۇھاكىمە يىغىنىدىن كۆرۈنۈش. 2011-يىل باشلانغان، بۇندىن كېيىن داۋاملىق ئۆتكۈزۈلۈپ بېرىلىدۇ. بۇ ئىككىنچى قېتىملىق دوكتور ۋە ماگىستىر ئوقۇغۇچى ئىلمىي مۇھاكىمە يىغىنىدىن بىر كۆرۈنۈش. بۇ ئۈچىنچى قېتىملىق، 2012-يىلى. بۇمۇ شۇنىڭدىن بىر كۆرۈنۈش. ئانىڭ كەينىدىن بۇ تۆتىنچى قېتىملىق دوكتور ۋە ماگىستىر ئوقۇغۇچى ئىلمىي مۇھاكىمە يىغىنى. ئۆتكەن يىلى 12-ئايدا ئېلىپ بېرىلدى ۋە ناھايىتى كۈچلۈك تەسىر قوزغىدى بۇ يىغىن. مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ مەن بىر گەپنى ئەسكەرتىپ قوياي. ئۇيغۇر ئاكادېمىيەسى، مەن ئۇ گەپنى بەلكىم ھېس قىلغانلار بولۇشى مۇمكىن، ھېس قىلمىغانلار بولۇشى مۇمكىن. مەن ئۇ گەپنى قايتا-قايتا تەكىتلىدىم. ئۇيغۇر ئاكادېمىيەسى تەپەككۇر سورۇنى بولسۇن، مەيلى كىم بولسا مەيلى. دىندىكىلەر بولسىمۇ بولسۇن، پەندىكىلەر بولسۇن بولسۇن، كىم بولسا بولسۇن، ئىلمىي شەكىلدە پىكىر قىلسىلاڭكىن، بىز ھەممە ئادەمنى قارشى ئالىمىز. مۇشۇ تۆتىنچى قېتىملىق يىغىندا دىنىي تېمىلارمۇ، پەننىي تېمىلارمۇ ئارىلىشىپ ناھايىتى ياخشى تەسىر بەرگەن. بىز بۇ قېتىم مۇشۇنى ئۈمىد قىلىپ، بەزى دىنىي تېمىلار بولدى، لېكىن بىز ئۈمىد قىلغان بەزى تېمىلار بولماي كەپ قالدى. شۇڭا مۇشۇ سۆزۈمنى ئاڭلىغان شۇ قېرىنداشلارنىڭكى بۇندىن كېيىن مۇشۇ يىغىنىمىزنىڭكى ھەممە تەرەپتىن، ھەممە ئادەمگە تەڭ مەنپەئەت بەرگەن بىر يىغىن بولۇشى ئۈچۈن ئاكتىپ قاتنىشىپ، ئۆزىنىڭ بىلگەن بىلىملىرىنى قېرىنداشلارغا يەتكۈزۈشىنى ئۈمىد قىلىمەن. توغرا، ئۇ ئۆتكەن يىلقى يىغىندا مەن يەنە ئازراق ھاياجانلىنىپ، مانا قاراڭلار، گەپ سەل ئۇزۇنراق كېتىدىغان بولدى، كەچۈرۈڭلار. ئابلىز قېرىندىشىمىز، توغرا، ئابلىز، سىزمۇ بۇ قېتىم بەك جىق جاپا تارتتىڭىز. سىزنىڭ بىر كۆرۈۋالساق، بىر ئورنىڭىزدا تۇرغان بولسىڭىز. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. ماڭا بىر كىتاب بۇيرۇتقان، ياپونىيەگە بارىدىغان ئىشىم بار، كىتاب بۇيرۇتقان. ئۇ كىتابنى مەن شۇنداق تەس ئىزدەپ تاپتىم. ئۇ كىتاب بىر ياپونلۇقنىڭكى، 60 ياشقا كىرگەن بىر ياپونلۇق، 60 ياشقا كىرگەن چاغدا ئۇيغۇرچە قىزىقىپ قېلىپ، 60 ياشتىن باشلاپ ئۆگىنىپ، 70 ياشقا كىرگەن چاغدا، كۆردۈڭلار مانا. ئۇيغۇرچە، ياپونچە لۇغەت. 400-500 بەتلىك ئەتراپتا كېلىدىغان خېلى يوغان بىر كىتاب. 60 يېشىدا ئۆگىنىشنى باشلىغان بىر ئادەم 70 يېشىدا مۇنداق بىر لۇغەتنى تۈزۈپ چىققان. ھەممىمىز بىلىمىز، تۈركىيەدە شۇنچە نۇرغۇن ئۇيغۇر ياشايدۇ، لېكىن تۈركلەرنىڭ ئۇيغۇرچە ئۆگىنىش ئۈچۈن تىلغا ئالغۇدەك جىق كىتاب يوق. شۇڭا دەيمەن، بىر ياپونلۇق، مۇناسىۋەتسىز بىر تىلدا ئۇيغۇرچە بىلەن ياپونچە. 60 ياشلىق بىر ياپونلۇق شۇنچە بىر ئىش قىلغان يەردە بىزنىڭ نەرىمىز كام؟ بىزمۇ ياپونلۇق بىلەن ئوخشاش ئىنسانغۇ دېگەن ھېسسىياتتا ئازراق قايناپ كىتابنى كۆردۈڭلار، رەسىمنى. ئاندىن بۇ ئەمدى ئىزدىن بىر كۆرۈنۈش، بۇ ئىز ئۇيغۇرچە ئەمەس، ھە. بىر ياپونلۇق ئايال ئىزنى قەھرىمانلارنىڭ كۆز يېشى دەپ ياپونچىغا تەرجىمە قىلغان. مەن ئوقۇپ باقمىدىم، لېكىن ئوقۇغانلار ناھايىتى ياخشى تەرجىمە قىلغانلىقىنى سۆزلەپ ئۆتتى. خەۋەر تاپمىغانلار بۇنىڭدىن خەۋەر تېپىپ قالسۇن. ئاندىن ئانا تىل خاتىرىلەش نېمە باركىن يىغىنى، بۇ بىرىنچى قېتىملىق. بۇ ئىككىنچى قېتىملىقى. بۇ ئۈچىنچى قېتىملىق. بۇ تۆتىنچى قېتىملىق. ھەممىمىز بىلىمىز، ئانا تىل ھەممىمىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم. باياتىن دەپ ئۆتكەندەك، مەن غۇلامئەلى ئاكامنىڭكى كىچىكىدە، 16 يېشىدا ۋەتەندىن چىقىپ كېتىپ، تۈركىيەدە، گېرمانىيەدە ۋە 40 نەچچە يىلدىن بېرى ئامېرىكىدا ياشاپ تۇرۇپمۇ شۇنداق ساپ ئۇيغۇر تىلىدا سۆزلىگەنلىكىگە بەك تەسىرلەندىم. شۇڭا مەيلى تۈركىيەدە بولسۇن، مەيلى ياپونىيەدە بولسۇن، يا دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە ياشىغان ئۇيغۇر بولسۇن، چوقۇم مۇشۇ ئانا تىلنى قوغداشقا، ئانا تىلنى سۆزلەشكە، ئۆيدە بالىلىرىمىزنىڭ ئانا تىل سۆزلىشىگە رەسمىي ئىچىمىزدىن بىر نىيەت قىلىپ، شۇنىڭغا كۈچىگەن بولساق، بۇ بەك مۇھىم. بۇ يەردە بىر تۈرك قىزى بار، بىزنىڭكى ئۆتكەن يىللىق ئانا تىل مۇھاكىمە يىغىنىدا ئۇيغۇرچىنى سۇدەكلا سۆزلەيدۇ. ھەتتا كاللىسىمۇ شۇنداق بولۇپ كەتكەن بولغاچقا، ئۆزىنى تونۇشتۇرغان چاغدا، مەن بىر ئۇيغۇر دەپ خاتا تونۇشتۇرۇپ قالدى، ھەممىمىز كۈلۈپ كەتتۇق. ئاشۇ دەرىجىدە بولۇپ كەتكەندە، ئۇيغۇرچىنى ھەقىقەتەن ئۇيغۇرلاردىن، بەزى ئۇيغۇرلاردىن ياخشى سۆزلەيدۇ. شۇنداقمۇ؟ لەغمەن ياپاقمۇ لېكىن مەن. مانىڭغا ئوخشاش ئىلمىي دوكلاتلار بولغان. بۇ ئەركىن ئاكامنىڭ 2010-يىلى گەبزە يۇقىرى تېخنىك ئىنستىتۇتى بەرگەن دوكلاتى. ئاندىن كەينىدىن رىشات ئاكاممۇ 2010-يىلى كەلگەن ۋە بىزگە دوكلات بەرگەن. بۇ بىر كۆرۈنۈش. ئاندىن كومپيۇتېر مۇتەخەسسىسى دوكتور غەيرەت توختى كەنجى، ياپونىيەدە بەلكىم ھەممىڭلار بىلىسىلەر، ئاكادېمىيەگە كەلگەن ۋە ئوقۇغۇچىلارغا لېكسىيە بەرگەن. بۇ ئاندىن فىزىك ئىنژېنېرى دوكتور تۇرسۇنجان ئابلىكىمنىڭكى ئىستانبۇلدىكى ئوقۇغۇچىلارغا لېكسىيە بەرگەن چاغدىكى بىر كۆرۈنۈش. ئاندىن ھەر خىل كۆڭۈل ئېچىشلارمۇ بولغان، بىر يىللىق خاتىرىلەش كۆڭۈل ئېچىش كېچىلىكى بولغان، دۇتارلار چېلىنىپ، ناخشىلار ئېيتىلغان. مانا بۇ شۇ چاغدىكى نورۇزدىن بىر كۆرۈنۈش. ھەقىقەتەن بەك ياخشى بولغان، ئۇندىن كېيىن ئۇنىڭغا كۈچىمىز يەتمىدى. ئەگەر ھەممىمىز بىر نىيەتتە ھەمكارلىشىپ ئىش قىلساق، بۇندىن كېيىن چوقۇم قىلىدۇ دەپ ئويلايمەن. مانا شۇ نورۇزدىكى بىر كۆرۈنۈش. ئەڭ ئالدىدا قولنى كۆتۈرۈپ ئويناۋاتقان مەن شۇ. بەزىدە ئەمدى، بەزىدە ئەمدى داۋاملىق ئەمدى يىغىن ۋە باشقا ھەر خىل ئىشلار بىلەن جاپا تارتساقمۇ، بەزىدە ئەمدى ئانچە-مۇنچە پىكنىكلىككە چىقىپ كۆڭۈل ئاچىدىغان ۋاقتىمىزمۇ بولىدۇ. بۇ 2013-يىلى ئاكادېمىيە ھەيئەتلىرىنىڭكى بىر كۆل بويىغا چىقىپ بىللە پىكنىك قىلغان ۋاقتىمىزدىكى بىر خۇشاللىق بىر كۆرۈنۈش. ھە، بولدى، بۇ قېلىپ قالسۇن. ئاكادېمىيەنىڭكى قىسقىچە ئەھۋالى مۇشۇنداق. گەرچە ئەمدى ئاكادېمىيە نۇرغۇنلىغان ئۇلۇغۋار غايىلىرى بولغان مۇشۇنداق بىر مۇھىم جەمئىيەت بولسىمۇ، ھازىرقى ئەھۋالدا نۇرغۇن ئىشلارنى قىلىشقا ئەمدى ھەقىقەتەن كۈچىمىز يەتمەي قالىدۇ. بۈگۈنمۇ ئەمدى ئومۇمىي جەھەتتىن ياخشى بولغان بولسىمۇ، بەزى ئەتىگەن دەپ ئۆتكەندەك، يېتىشەلمەسلىكىمىز سەۋەبىدىن بەزى بىر سەۋەنلىكلەر بولدى. ئۇنىڭ ئۈچۈن ھەممىڭلاردىن كەچۈرۈم سورايمىز. ھەممىدىن بەك بارلىق قېرىنداشلارنىڭ مۇشۇنداق قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، مۇشۇ يىغىنغا قاتنىشىپ بەرگەنلىكى، ئەستايىدىل ئاڭلىغانلىقى، قىزغىن مۇنازىرە قىلغانلىقى ئۈچۈن چىن قەلبىمدىن رەھمەت ئېيتىمەن. يەنە مېنىڭ دەيدىغىنىم، ئۇيغۇر ئاكادېمىيىسى، مەيلى ئەزا بولۇڭلار، بولماڭلار، ھەممىمىزنىڭ ئاكادېمىيىسى. بىز ھەممەيلەن ئۈچۈن ئىش قىلىۋاتىمىز. شۇڭا ئىمكانى بارلار بىزگە ياردەم قىلساڭلار، بىرلىكتە ھەمكارلىشىپ، ئىشلىرىمىز تېخىمۇ يۈرۈشۈپ كەتسە. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ئەگەر ئاكادېمىيە توغرىلىق سورايدىغان سوئال بولسا، مەن ياكى باشقا ھەيئەتلەر جاۋاب بەرسەك بولىدۇ. قېنى. ھە، قېنى. ئاۋاز سەل پەس بولۇپ قالدى، مىكروفون يوقمىدى؟ ھە، ئىلھام توختىنىڭ دۇئا. ئەمدى بولىدۇ، ئەمدى ئىككىمىز دۇئا قىلاي، لېكىن شۇ بىر نۇقتا، ئەگەر توغرا چۈشەنسەڭ، مەن ئەسكەرتىپ قوياي. ئەلۋەتتە، ئۇيغۇر ئاكادېمىيەسىمۇ ئەمدى پۈتۈن نىيىتى بىلەن ئۇيغۇرلارنىڭ كېلەچىكى ئۈچۈن بىر كىشىلىك ھەسسە قوشاي دەپ خىزمەت قىلىۋاتقان بىر جەمئىيەت. ئەمما ئەمدى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئۆزىگە يارىشا خىزمەت پىرىنسىپى، خاراكتېرى بار. ئامال بار، كەڭرى يولدا مېڭىپ، تېخىمۇ كۆپ ياش ئەۋلادلارنىڭ ئىچىمىزگە قېتىلىپ، مىللىتىمىزنىڭكى تېخىمۇ ئىلىم، مەرىپەت جەھەتلەردىن يۈكسىلىشىگە تۆھپە قوشۇشنى مەقسەت قىلغان بىر جەمئىيەت بولغانلىقى ئۈچۈن بەزى جەھەتلەردە ئەھۋالغا، ۋەزىيەتكە قارىتا ئىش تۇتۇشقا مەجبۇرمىز. شۇڭا باياتىنقى سىلەرنىڭكى قويغان تەكلىپىڭلارگە ھەممىمىز ئىچىمىزدىن دۇئا قىلساق بولىدۇ. لېكىن ئەگەر سىز بىر گەپ، شۇڭا ھەممىمىز ئىچىمىزدىن دۇئا قىلايلى. ئەگەر سىزنىڭكى بىر گېپىم بار دېگەنتىڭىز، ئەگەر گېپىڭىز مەن دەپ ئۆتكەندەك ئاكادېمىيەنىڭ خاراكتېرىگە، خىزمەت پىرىنسىپىغا تازا ماس كەلمەيدىغان تەكلىپ پىكىر بولۇپ قالسا، ئۇنى كېيىن پاراڭلاشساق، ئەگەر ئۇنداق بولماي قېلىپ قالسا، تەكلىپ پىكرىڭىزنى ئاڭلىساق بولىدۇ. بولدى. ۋەتەندە 5-10 يىل دىنىي ساھەدە ئوقۇغان، ئۇلارنىڭ شۇنىڭدا ئۇلارنىڭ يولدىشى بىلەن دەسلەپكى مىسىرغا چىقتىم، كېيىنچە مۇشۇ تۈركىيەنى ھەمدە ئۇلارنىڭ يولى بىلەن مۇشۇ تەرەپكە كەلدىم، كېلىشكە مۇۋەپپەق بولدۇم. مەن ئۆزۈم قەشقەرگە ۋاكالىتەن، قەشقەردىكى خەلق ۋە شۇ ۋەتىنىمىزدىكى بارلىق خەلققە ۋاكالىتەن كەلدىم دەپ ئويلايمەن ئۆزۈم. مۇشۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭ مەيلى جىسمانىي جەھەتتىن بولسۇن، مەيلى ماددىي مەنىۋى جەھەتتىن بولسۇن، ھەر قاندىقىمىز مەيلى دىنىي ساھەدىن بولسۇن، مەيلى پەننىي ساھەدىن بولسۇن، مەن ئۆزۈمنىڭ گەرچە ئىلمىم بەك زىيادە بولمىسىمۇ، ئۆزۈمنىڭ بىر كىشىلىك بىر دېيىش بۇرچۇم بار دەيمەن. چۈنكى مەن بىر ئۇيغۇرنىڭ بالىسى. مەن شۇ مۇسىبەت ئىچىدە ياشاۋاتقان مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ دەرد ئەھۋالىنى چىقتىم ئەمدى. بۇ ئاكادېمىيەنىڭ قۇرۇلۇشىغا مەن ناھايىتى خۇشال بولدۇم. ئىنشائاللا، ئاللا تائالا بۇندىن كېيىن تېخىمۇ يۈكسەلدۈرۈپ بەرسۇن. بىزدەك ئەۋلادلارنىمۇ بىر كىشىلىك ئۆزىمىزنىڭ ئۈستىدىكى مەسئۇلىيەتنى ئۇنتۇپ قالمىساق، مەيلى دىنىي ساھەدە ئوقۇيلى، مەيلى پەننىي ساھەدە ئوقۇيلى، مەيلى ئامېرىكا، مەيلى سەئۇدى، مەيلى مىسىرغا، نەدە بولساق، شۇ ئۆزىمىزنىڭ بىر كىشىلىك تۆھپە قوشۇش پۇرسىتىلا بولسا، قولىمىزدىن كېلىشىچە بىر كۆرسەتسەك. ئەمدى مەن شۇ چېپىپ تۇرغان ئاتنى باغلاپ باغلاپ قويسا، ئۇ جەڭگاۋار دەپ بولالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇ ئاتنى چېنىقتۇرۇپ تۇرۇش كېرەك، ياكى پۇرسەت يارىتىپ تۇرۇش كېرەك. بىزدەك ياشلارنىڭ پۇرسەتنى يارىتىپ تۇرۇۋاتسا، ئاللا رەھمەت قىلسۇن. بىزمۇ تىرىشىمىز ھەمدە مۇشۇنداق كەلگۈسى ھەمدە ئەۋلادلارنىڭ بىز ۋەكىلى ھەمدە مۇشۇنداق بىر پۇرسەت كەلگەن چاغدا بىزنىڭكى بىر كىشىلىك بىر ھەر بىر جەھەتتىن مەيلى شۇ مائارىپ ئىشلىرىغا خىزمەت كۆرسىتىشكە پۇرسەت بولسا، مۇشۇ يول ئېچىپ بەرسەڭلار. كۆپ سۆزلەپ قويدۇم، شۇ يەردىكى بارلىق قېرىنداش دوختۇرلارنىڭ ۋاقتىنى قويدۇم. بۇندىن كېيىن مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ تېخىمۇ گۈللىنىشى ۋە كەلگۈسى دەرىجىدە ئىزباسارلارنى كۆپلەپ چىقىش ئۈچۈن بىر كىشىلىك خىزمەت قىلىمەن دەپ، ئىنشائاللا، كۆڭلۈم پۈتتۈردۈم. ئاللا تائالا يەتكۈزسۇن ۋە مۇشۇ يولدا كېتىپ قالغان، مۇشۇ يولدا ھەرىكەت قىلىشنى نەسىپ قىلغان بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ بېشىدىكى مۇسىبەتنى ئاللا تائالا كۆتۈرۈۋەتسۇن ۋە ئىشلىرىنى ئوڭشىتىپ بەرسۇن. كۆپ سۆزلەپ قويدۇم، ھەممىڭلارغا ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. گۈزەل تىلەكلىرىڭىزگە كۆپ رەھمەت. ئاللا ھەممىمىزنىڭ مۇرادىمىزغا يەتكۈزسۇن. باشقا ئاكادېمىيە توغرۇلۇق تەكلىپ ۋە يا سورايدىغان سوئاللار بولسا. سىزمۇ؟ ھە، ماقۇل. ئاكادېمىيەنىڭ يېتەكچىلىرىنىڭ، قوللىغۇچىلىرىنىڭ رىشات ئابباس ئەپەندىم مۇشۇ يەردىكەن. ئەگەرچە ئەركىن سىدىق ئەپەندىم ياكى شۆھرەت مۇتەللىپ ئەپەندىمدىن سورىشىم كېرەك دەپ قارايمەن. سىز جاۋاب بەرسىڭىزمۇ بولىدۇ. بۇ ھازىر مۇشۇ بۈگۈنكى مەسلىھەتنى بىر ئاچسىڭىز. ئۆزىڭىزگە. ياق، مەن سوئال سورايمەن-دە. مەسلىھەتنى ئەسلىدىكى ئاشمايدىكەن. تامام، ئۇنداق مەن سوراۋېرەي. ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ تۈپ ھېلىقى ئاخىرقى مەقسىتى ياكى نېمە سۈپىتىدە تور بەت قىيىنچىلىقلارنى يول سۆزلەپ ئۆتۈپسىز. مەسىلەن، ھەر يىلى شۇنداق ياخشى ماقالىلەر سۆزلىنىۋاتىدۇ-دە بۇ يەردە. بۇ ماقالىلەر مۇشۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلارغا تارتىش ئۈچۈنمۇ ياكى ۋەتەندىكى ئۇيغۇرلارغىمۇ ئاساس تارتىشمۇ؟ ئىككىنچى، بۇ يەردە دەيدىغان نەرسەم، ھازىر مەسىلەن، بۇ سوئال پەقەت مېنىڭلا ئەمەس، باشقىلاردىنمۇ، مەن زىيارەت قىلغان بەزى بىر ئۇيغۇر داڭلىق يازغۇچىلاردىن چۈشكەن سوئال. بۇ ئاكادېمىيەگە. ۋەتەندىكى يازغۇچىلارنىڭ ماقالىلىرىنى، ئىلمىي ماقالىلىرىنى چاپلاش بىلەن ئاساسلىق توشۇۋاتىدۇ. ئەمدى بۇ يەردە مەسىلەن، سەن بەلكىم ئايرىم يىغىندا پىلانلىق شەكىلدە بەلكىم قىلىشىڭلار مۇمكىن دەپ قارايمەن. چەت ئەلدىكى مۇشۇ سۆزلەنگەن ماقالىلەر ياكى بولمىسا مەخسۇس زاكاز سۈپىتىدە، مەسىلەن، دوختۇرلار دوختۇرلۇق بويىچە، باشقا كەسىپلەر باشقا كەسىپلەر بويىچە بىر ۋەتەندىكىلەرگە ئۆزى يېزىپ بولالمىغان، ۋاقىت ئاجرىتىپ بولالمىغان ياكى بولمىسا بىلىمى، قۇربى يەتمىگەنلەر، مۇشۇ چەت ئەلدىكى مۇشۇ داڭلىق قىلىۋاتىمىز، چوڭ ئاغام شۇمۇ ئامېرىكادا ئوقۇدى. مۇشۇلارنىڭ ماقالىلىرىنى بىر ۋەتەنگە تارقىتىش ھەققىدە بىر ئىزدىنىپ باقساڭلار دېمەكچى. كۆپ رەھمەت تەكلىپىڭىز ئۈچۈن. ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئەلۋەتتە ئەمدى چەت ئەلدىكىلەر بىلەنمۇ ھەمكارلىشىپ ۋە شۇلارنىمۇ مەقسەت قىلىپ خىزمەت قىلىدۇ. ئەمما ئەڭ ئاساسلىق مەقسىتىمىز ئاكادېمىيەنىڭكى قۇرۇلۇش ۋە ھازىرغىچە ئەڭ ئاساسلىق مەقسىتىمىز ۋەتەندىكىلەر ئۈچۈن خىزمەت قىلىش. شۇڭا بىز ئامال بار پىرىنسىپقا رىئايە قىلىپ، يولنى كەڭ تۇتۇشقا مۇشۇنداق تىرىشىۋاتىمىز. شۇڭا باياتىنقىدەك بىر گەپ بولدى، بۇنى ھەممىڭلار توغرا چۈشەنسەڭلار. سىزنىڭ بەرگەن ئىككىنچى تەكلىپىڭىز يىلنىڭ ئاخىرىغا كېلىپ ھەممە ئىش نەگە بارىدۇ؟ پۇلغا، ئادەم كۈچىگە بارىدۇ. ئۇنىڭدىن جىق پىلانلىرىمىز بار بىزنىڭ ئەسلى. لېكىن ئۇنىڭغا يېتىشەلمەي قالدۇق. ئەگەر ھەممىڭلار ياردەم قىلساڭلار، خۇدايىم بۇيرۇسا بۇ ئىشلار. زىيالىيلارنىڭ ماقالە يېزىش ئۈچۈن پۇل كەتمەيدۇ، بۇلارغا بىر تەشكىللىك سۈپەتتە، مەسىلەن، يىلدا بىر ماقالە، مەسىلەن، ئۇ، مەسىلەن، ئۇلار يازدى، ئۇنىڭ پۇل كەتمىدى، شۇنداققۇ؟ لېكىن ئاشۇ نەرسىنى ئوقۇپ، رەتلەپ، تەھرىرلەپ، ژۇرنال چىقىرىش ئۇنداق ئاسان ئىش ئەمەس. ئۇنىڭغا بىزنىڭ ئادەم كۈچىمىز يەتمەيدۇ. ئۇنىڭ ئۈستىگە خېلى كۆپ كۈچ، سەۋىيە تەلەپ قىلىدىغان بىر ئىش. بىزنىڭ پىلانىمىز، ئاللا خالىسا، بىر كۈنى ئۇمۇ ئەمەلگە ئاشىدۇ. ھەممىڭلار تىلەڭلار. باشقا ئاكادېمىيە توغرۇلۇق سورايدىغان سوئال ۋە تەكلىپ بولسا، يەنە سورىساڭلار. ئەگەر بولمىسا، بۈگۈن كۆپ چارچىتىۋەتتۇق. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت.